جي السلام عليڪم آئون آسني سنڌي ڀائرن جي ڀيڻ شهيد ناظم جي بيواه ٿي ڳالهايان اگر توهان سڀ منهنجا ڀائر سنڌ واسيو جيڪي به شروع کان وٺي هيڻ تائين مون سان گڏ هئا ته هي جيڪو مسئلو هير ٿيو آ منهنجي مون سان واقعو جيڪو ٿيو آ انهن جي جيڪو آ نه توهان سڀني کي خبر آهي سوشل ميڊيا تي خبر پئجي وئي آ آئون ٿاڻي تي وئي هيس منهنجي ايف I R ڪون ٿي ٺيڪ آ منهنجي ساهرن جي خلاف ۽ جيڪو منهنجي خلاف گند ڳالهائين ٿا جا پئسن جي ڪري ڇوڪري وڪجي وئي مڙس جو ڪيس لوڙائي ڇڏيائين وري پئسن جي ڪري جيڪو ڇوڪري پنهنجو جيڪو آهي نه ڪرڻ چاهي ٿي پنهنجو حصو ٿي وٺڻ چاهي خدا را آئون سڀني کان معافي وٺان ٿي خدا ڪران الله کي مڃيو الله جي رضا جي خاطر مون سڀ ڪجهه ڇڏيو آهي الله بهتر فيصلو ڪندو ان ۾ منهنجي ڪا به لالچ ڪونهي نه ڪو مون لالچ رکي آهي اگر لالچ رکان ها ته ڳوٺ ۾ ويهي مارون ڪر ڪونه کيان ها، موچڙا ڪر ڪونه کيان ها، دربدر ڪر ڪونه هجان، منهنجون بجليون بند ڪونه هجن، منهنجا گئس ڪر بند ڪونه هجن، مون تي ڪر منهنجا ساهرا جيڪو آهن ايڏو ظلم ڪر مون سان ڪونه ڪن نه. خدارا نٿا منهنجي مدد ڪري سگهو، منهنجي هيلپ نٿا ڪري سگهو ته خدارا مون کي تنگ نه ڪريو، آئون پهرين تڪليف ۾ آهيان، ڏکايل آهيان، اهڙي وقت سان گذران پئي، خدا نه ڪري، خدا نه ڪري تان جي سڀني جي نياڻي سان اگر سڀاهي مسئلو ٿئي تان سڀني کي خبر پوي ته منهنجي دل تان منهنجي اندر تان ڇا گذري پئي، آئون پل پل مرندي آهيان، پل پل جيئندي آهيان، مون کي خبر اهي منهنجا ننڍڙا ننڍڙا معصوم ٻچا پيء کي ياد ڪري مون کان پڇندا آهن امان بابا ڪيڏانهن ويو، بابا ڪيڏانهن ويو، آئون ڇا چوندي آهيان، آئون چوندي آهيان ته بابا حج تي ويو عمرو ڪرڻ. مهرباني منهنجا ڀائر جيڪي به آهيو اگر مونکي ڀيڻ سمجهو ٿا اوهان جي ننڍڙي ڀيڻ يا سنڌي جيڪي به آهيو منهنجي منهنجي تڪليف ۽ منهنجي مجبوري ضرور سمجهندا هوندا منهنجي ڪنهن سان ڪا دشمني ڪونهي نه ڪو منهنجي ڪنهن سان ڪا ذاتي دشمني آهي نه ڪو هوندي پر مونکي ڏاڍو ٽارچر ڪريو وڃي پيو سڄي ڳوٺ مونکي ٽارچر پيو ڪري مونکي پريشان ڪري ٿو مونکي تنگ ڪري ٿو ٻڌايو آئون ڪيڏانهن وڃان خودڪشي ڪريان يا زهر پيان پنهنجي ٻچن کي ماريان پوء من تان سڀ خوش ٿيو ۽ تانجي دل کي تسلي ملي ۽ سڪون ملي نه آئون وئيس ٿاڻي تي منهنجي ايف I R ڪون ٿي جي مهرباني شڪريه تان سڀني منهنجي ڀائرين جي مهرباني. ميري پهچان وقت ڪي بات ڪو سبسڪرائب ڪرين اور ڪمينٽ ڪرين.